ھەم ياشلارنىڭ مۇشۇنداق ئىش قىلىۋاتقانلار كىرگەن كۈنى ئۇ 12 ئادەم ئۆزى پوكىنىغا بېسىپ، ئۆزىنى تەشۋىق قىلىدىغان رادىيو، ئۆزىنى تەشۋىق قىلىدىغان تېلېۋىزور، ئۆزىنى ماختايدىغان، ئۆزى نامايىش قىلسا، ئۆزى مۇنداق قىلسا، ئۇ ئۇيغۇرنىڭ ۋەكىللىك تەشكىلاتى ئەمەس، ئۇيغۇر ئۈچۈن پائالىيەت قىلىدىغان كىشىلىك ھوقۇق بىر NGO، ئۇمۇ بىر ئۇيغۇر ئۈچۈن پائالىيەت قىلىدىغان ھېلىقى، مەسىلەن، مائارىپتەك، باشقا تەشكىلاتلاردەك تەشكىلات بولىدۇ. ۋەكىل تەشكىلات بولۇش ئۈچۈن مۇشۇ ئىقتىسادتىمۇ دۇنيا بويىچە ئاددىيسى مېنىڭ شوپۇرۇم يوق. مېنى خەقلەر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا رابىيە قادىر پۇلغا سېتىۋېتىپتۇ ھوقۇقنى. قايسى ھوقۇقنى ساتىمەن؟ ھوقۇق ئەمەس، مېنىڭ ئۈستۈمدىكى جاپا. مەن مۇشۇ جاپا بىلەن خەلقىمنىڭ ئىشىنى قىلىپ بېرىپ، تاكى ئازاققىچە، قىلىپ قالغۇچە ئارىلىقتا مۇشۇ ۋەزىپەمنى ئادا قىلىپ ئۆتەپ كېتىمەن دەپ ئىشلەۋاتىمەن. 10 ئادەمنىڭ چىقىپ رابىيە قادىرنى ئەۋەتتۇق دېگىنىگە، ئىككى ئادەمنىڭ سۆزلەپ بۇ دېگەن ئانداق ئەسكى مۇنداق ئەسكى دېگىنىگە مېنىڭ ۋەزىپەم ئېلىنىپ كەتمەيدۇ. مېنىڭ 25 مىليون، 35 مىليون خەلقىم ئايەردە ئاۋازى بار. مېنىڭ ئۆزەمنىڭ ئىرادىسى بار. خەلقئارانىڭ ماڭا باھاسى بار. شۇڭا بۇ مۇشۇ پۇلغا سېتىلدى دېگەن گەپلەرمۇ مۇتلەق يالغان. مەن بىر ئادەمدىن ماڭا دېدى، دەسلەپتە بىز ئايرىلغان، مۇشۇنداق دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن كېتىدىغاندا، نۇرى تۈركەل، شۆھرەت ھوشۇر ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكىلەر بىلەن دېيىشىپ، خانىمنىڭ ھەر ئايدىكى ئىشخانىسىنىڭ ئىجارىسىنى بىز تۆلەيلى، جىقراق پۇل كىرسە، شوپۇرنىمۇ بىز ئەپ بېرەيلى، خانىم داۋاسىنى داۋام قىلدۇرۇۋەرسۇن، دېدى. لېكىن ئۇنى ئۇلار ئۇنداق قىلمىدى. پۇلۇمنى بېرىش، شوپۇرنىڭ پۇلىنى بېرىش ياكى مېنىڭ ئىشخانامنىڭ پۇلى ھېچكىم بەرمىدى. مەن ئاشۇ كوچىدا قالغان ۋاقتىمدا قۇزات ئالتاي ماڭا ئىشخانا ئەپ بەردى. ئىشخانا ئەپ بېرىپ، ئىشخانامنىڭ ئىجارىسىنى قۇزات ئالتاي تۆلەۋاتىدۇ. مېنىڭ تەرجىمانىم يوق. تەرجىمانسىز قىلىپ، ھەر بىرسىنىڭ ئۆيىگە يۈرۈپ، مانا ھەسەننى تەرجىمە قىلىپ بەر، كونگرېسقا كىرىمەن. مانا مەننى تەرجىمە قىلىپ بېرىڭ، ئاقسارايغا كىرىمەن دەپ يىغلاپ يۈرگەن ۋاقتىمدا، قۇزات ئالتاي ماڭا نېمىلىك قىلمىسۇن، تۇغقانچىلىقنىڭ ھۆرمىتىنى قىلدى ھەم بىر ئىنقىلابچى ئىكەن دېدى. قاھار باراتنى ماڭا تەرجىمانلىققا ئەپ بەردى. ھەم مەن 4000 دوللار مائاش ئەكەپ بەردى. مەن شۇلار بىلەن ئىشلىدىم. ماڭا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى پۇلغا سېتىۋالدى دېگەن ناھايىتى ئېغىر ھاقارەت. رابىيە قادىر مۇشۇ 248 مىليون دوللار خىتايدىكى پۇلغا سېتىلمىغان رابىيە قادىر، بالىلىرىنى شۇ قەدەر ئازاب ئوقۇبەتكە سالسا چىدىغان رابىيە قادىر ئۇ 2000 دوللاردىن 4000 دوللارغا سېتىلىدۇ دېسە، ئاشۇ گەپنى تارقاتقان ئادەم ماڭا ھاقارەت قىلغان بولىدۇ. مەن ئۇنى ئالمىدىم ھەم ئۇنداق قىلمىدىم. مېنىڭ ئۇ قېتىمدا سىز سوئال قوياتتىڭىز، مەن سوئال قويۇشتىن بۇرۇن جاۋاب بېرىۋەتتىم، بالام، خاپا بولما. مېنىڭ جانىم قايناپ كەتتى. مېنىڭ ئۇ قېتىمدا مەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا ماقۇل دېيىشىم، ما تەرەپتە بىز ئالىي كېڭەشنى ئاچقىلىۋاتىمىز. ئالىي كېڭەش دەپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھەممىمىز قارارنى بىللە ئېلىپ ئېلان قىلدۇق. ئەمدى ئارقىدىن ئۇلار يەنە قۇرۇلتاينى مۇنىسا ئاچىمىز، مۇنىسا ئىچىدە ئاچىمىز دېگەندىكىن، ئىككى يەردە ئاچساق، ئاشۇ خىتايغا، خىتاينىڭ دېگىنى ئەمەلگە ئېشىپ قالمىسۇن. بولدى، مەن چېكىنەي ئارقامغا. مالا نادانلىق قىلىۋاتىدۇ، مەن چېكىنەي ئارقامغا. مۇشۇ بالىلار بىر قاراپ باقسۇن. ئەگەر مۇشۇ ياشلار راست قاملاشتۇرۇپ كەتسە، ئارقىدىن مەن قوللاي دەپ مەن ئارقامغا چېكىنگەنلىكىم راست. لېكىن مەن ئارقىدىن قوللاي دېسەم، مېنى قوللىغىلىمۇ قويمىدى. يېقىن كەلتۈرمىدى. خىتاينىڭ دېگىنى، خىتاينىڭ ھەر بىر دېگەن گېپى ئەمەلگە ئېشىلدى. ھەر بىر دېگەن گېپى ئىجرا قىلىندى. مېنى داۋاغا يېقىن كەلتۈرمىدۇق دەپ، داۋاغا ئەمەس، قۇرۇلتايغا يېقىن كەلتۈرمىدى. يا يىغىنىغا چاقىرمىدى. ۋاشىنگتوندا مۇشۇ ئالدىمدا يىغىن ئاچتى. ۋاشىنگتوندا. ئالدىمدا. ئاشۇ كونگرېسنىڭ ئىچىدە ماۋۇ پروجېكتكە، ما دوسياغا مۇكاپات بەرگەن ۋاقتىدا ئالدىمدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يىغىنى ئېچىلدى. پۈتۈن ئامېرىكىنىڭ ئاقساراي، ستېيت دېپارتمېنت، كونگرېس ئەزالىرى ھەممىسى كەلدى. نېمە دەپ كەلدى؟ لاگېردا ئۆلۈۋاتقان ئۇيغۇرلار ئۈچۈن كەلدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئالتە ئادىمىنى ياكى ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭ يەنە بىرسىنى دەپ كەلگىنى يوق. بۇلار ئۇيغۇر، رابىيە قادىرنىڭ ما خەلقى دەپ كەلدى. كەلدى، بۇلار مېنى چاقىرمىدى، ھەتتا ئۈچ يەردە پوست قويۇپ قويسا مېنى كىرگۈزمەيدىغان. ۋاي، مەنمۇ چاقىرمىغاندىكىن بارمايمەن، بۇلار قوبۇل قىلمىغاندىكىن. ئەمدى مۇشۇنى مېنى چاقىرمىغانغا كەلگەن ئامېرىكىنىڭ رەھبەرلىرى ھەممىسى ئىنتايىن ئەپسۇسلاندى. ھەتتا چىقىپ رابىيە قادىر قېنى دېگەنلەر بولدى. مۇشۇ ئۆزىمىزنىڭ ئۇيغۇر تەشكىلاتلىرى ئۈچۈن ئېيتقاندا، خىتاي ھۆكۈمىتى بىزنىڭ خەلقىمىزنى قىرىۋاتقان خىتاي ھۆكۈمىتى دۈشمەنلىرىمىزنىڭ ئالدىدا بىز ئۆزىمىزنىڭ ئىشىنى پارچىلىدۇق. مېنى ھەر قانداق يامان كۆرسىمۇ، چاندۇرماي ئاپىرىپ ئالدىدا تىزىپ قوياتتى. مەنمۇ چاندۇرماي ئاپىرىپ ئولتۇرتتۇم. خەلقىمنىڭ مەنپەئەتى ئۈچۈن. مەنمۇ ئۇلارنى ماختاپ قويۇپ چۈشەتتىم. ئۇلارمۇ ماڭا. بۇ شۇ بىز سىياسىيون قىلىدىغان ئىشتى. بۇ بالىلار سىياسەت بىلمىگەنلىكى ئۈچۈن بۇ سىياسىيونلار قىلمايدىغان، چاكىنا بىر كوچا ئادەملىرى قىلىدىغان ئىشلارنى قىلىپ قويدى. مەن شۇلارغىمۇ بوپتۇ دېدىم. نېمىشقا 20 ئادەمنى چاقىرىپ بىر يىغىن ئاچمىدىم؟ 50 ئادەمنى چاقىرىپ بىر يىغىن ئاچمىدىم. بۆلۈنۈپ كەتمىسۇن دېدىم. ئۆزەم يالغۇز ئۇ يەردىن بىر ئادەم، بۇ يەردىن بىر ئادەم. ھېلى نىزامىدىننىڭ ئوغلى جۈرئەتنىڭ ماشىنىسىنى ئەكېلىپ، ئۇ يەر بۇ يەرگە ئاپىرىدۇ، ئۇنىڭغا كەلمەي. يەنە بىرسىگە بارىمەن. ئاشۇنداق قىلىپ يۈرۈپ، دەۋانى ئۆزەمدىن قولۇمدىن كەلگەننى قىلدىم. بىر كۈن توختىماي قىلغىنىم راست. لېكىن مەن ئادەم توپلىمىدىم. نېمىشقا؟ ئەگەر مۇشۇ قۇرۇلتاي ئادەم توپلىيالىسا، يا باشقىلار ئادەم توپلىيالىسا، مۇشۇلارنى بۆلمەي، ئۇيغۇرنىڭ بىر بىرىكىدىغان بىر ئىشىنى كۈتۈپ تۇراي دېسەم، ھازىرغىچە ئۇيغۇرلار بەك پارچىلىنىپ كەتتى، بەك ئاستىن-ئۈستۈن بولۇپ كەتتى. خەلقئارامۇ، ئامېرىكىمۇ، يەنە باشقا ئالدىدا بار تەشكىلاتلارنى ئىشلىتىۋاتىدۇ، ئىلاجى يوق. كىمنىڭ گېپىنى ئاڭلاشنى بىلمەيدىغان ھالەتكە ئەكەپ قويدۇق. ئەگەر ئۇيغۇرلار لاگېردا قىرىلغان مەسىلە بولمىغان بولسا، ئەگەر ئۇيغۇرلار مۇشۇنداق ئۆلتۈرۈلگەن مەسىلە بولمىغان بولسا، ئۇيغۇرلارنىڭ خىتاينىڭ ئۇيغۇرغا سالغان زۇلۇمى بولمىغان بولسا، ئامېرىكا بىزنىڭ داۋانى كۆرۈۋېتەتتى بۇ. بۇ كۆرۈۋەتمەسلىكتىكى سەۋەب، ئاشۇ خەلقىمنىڭ ئەشەدىكى قېنى، ئەشەدىكى كۆز يېشى، ئاھۇ زارى ئەندىن لاگېردىن چىققان مۇشۇ زۇمرەتتەك، مېھرىگۈلدەك، ماۋۇ ئۆمەربەيدەك، باھارگۈلدەك، ما تۇرسۇنايدەك مۇشۇنداق قىزلارنىڭ داۋايىمىزنى دۇنياغا ئاڭلىتىشى بىلەن ما مەسىلە ئوتتۇرىدا كۈن تەرتىپكە كىرىپ قالدى. ئەمدى مۇشۇ گۈلچەھرەلەرمۇ، رادىيونىڭ ئىچىدە ئىشلەۋاتقانلارمۇ مۇشۇ رادىيودا تۇرۇپ، ئامېرىكا ھۆكۈمىتىگە بېرىپ، مۇشۇنداق ئىشلارنى قىلىپ، ھەم قوشۇمچە سىياسەتلەرنى بىللە ئېلىپ مېڭىپ، مۇشۇنداق ئاڭلىتىپ قالغانلىقى ئۈچۈن، ئاندىن مۇشۇ ھېلىقى پىرقەت دېگەن بالىنىڭ ئانىسى، مۇشۇنداق ئىشلار بىلەن بۇ ئۇيغۇر داۋاسى يەنە كۈن تەرتىپتە تۇرۇۋاتىدۇ. مەن ئۈمىد قىلىمەن، مەن ئۈمىد قىلىمەن. ھەر قانداق تەشكىلات، مەيلى ئالىي مەجلىس بولسۇن، سېيتىم تۈرك قۇرغان، سېيتىم تۈرك رەھبەرلىك قىلىۋاتقان، مەيلى قۇرۇلتاي، مەيلى مائارىپ، مەيلى ئۆلىمالار، مەيلى باشقا تەشكىلاتلار بولسۇن، ھەممىسىنىڭ ئاغزىدا بىز بىرلىشەيلى، ئىتتىپاقلىق، ئىتتىپاقلىق دېگەن گەپ بار. لېكىن ئىمكان بار بىرلەشمەي پارچىلايدىغان ئىدىيە بار. بۇنىڭغا قانداق مۇھاكىمە، قانداق خاتىمە بېرىشسە، مەن ئۆزەمنىڭ ئورنۇمدا دەس تۇرىمەن. مەن يەنىلا ئۆزەمنىڭ خەلقىمنى بىرىكتۈرەلەيمەن. يەنىلا ئىتتىپاقلاشتۇرالايمەن. يەنىلا ناھايىتى بىرلەشكەن بىر پۈتۈن دۇنيا بويىچە بىرىككەن بىر گۇرۇھنى ئوتتۇرىغا ئاچىقىپ، پۈتۈن تەشكىلاتلاردىن ۋەكىل خاراكتېرلىك ئادەملەرنى ئەكېلىپ، مەن ئۇيغۇر خەلقىگە يەنە بىر لىدېر سايلىنىپ بولغۇچە تۇرۇپ، يەنە بىر لىدېرنى ئومۇمىي خەلق سايلىمى بىلەن ئۇيغۇر خەلقىگە ئاچىقىپ بېرىمەن.